ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. ومن يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم من همزه ونفخه ونفسه. بسم الله الرحمن الرحيم. وإلهكم إله واحد لا إله إلا هو الرحمن الرحيم. پنهنجي محبوب رب جي ڪهڙي وصف بيان ڪيان؟ ڇا ٻڌايان ته منهنجو مالڪ ههڙو آهي، هن قسم جي صفتون اٿس. ڪهڙي وصف بيان ڪيان؟ هو ته ڀرپور آهي وصفن سان، حمد سان. ان ۾ هنڌ ئي هنڌ آهي. ڪنهن ماڻهو جي سڃاڻپ خراب به آهي نه، ڏٺل نه هوندو آهي، پوء ڇا به چئبو آهي، ابا اهڙو آهي، مهمان نواز آهي، ڪنهن کي موٽائي ڪونه ٿو، دوستن جي مهربان آهي، سڀني کان وڌيڪ اهڙو پيارو آهي، ڪنهن کي ڏک ڪونه ٿو ڏئي. ته جهڙي جيڪي ٿوريون ٿوريون صفتون بيان ڪري ڪري ان ماڻهوء جو توهان هڏيو بيان ڪندو. اهو صفتن جو هڏيو جنهن مان توهان کي اندازو ئي ٿي ويندو ته هن ماڻهوء جي طبيعت ڪهڙي آهي. توهان کي شوق جاڳندو خود بخود ته انهيء سان اهو ملڻو مل آهي ڪهڙو. رب جون ته سڀ صفتون اهڙيون آهن. جو هر صفت بي مثل پاڻ. صفتون ٻڌي ڪري ائين چئجي ٿو ته رب مون کي ڪڏهن عذاب ڪندو ئي ڪونه. جيڪو ماء پيء کان وڌيڪ مهربان، ماء پيء کان وڌيڪ رحيم، شفيق، ڇا چئجي؟ ماء ته ماء جو پيار ڪڏهن ڏٺو اٿو؟ ماء ڪهڙو پيار ڪندي آهي؟ ماء پنهنجي ٻچي سان ڪهڙو پيار ڪندي آهي؟ ڏٺو اٿو نه؟ توهان جو رب انهي ماء کان وڌيڪ پيار ڪندو توهان سان ۽ انهي کان وڌيڪ توهان پيارو آ. سمجهي سگهو ٿا ته ڪهڙو ماڻهو چوندو مون کي ماء پنهنجي جهنم ۾ اڇليندي. اوهين خود سمجهي سگهو ٿا. ايڏي پيار ڪرڻ جي ماء اها پنهنجي ٻچي کي جهنم ۾ اڇليندي؟ حديث ۾ اچي ٿو. جنگين جا قيدي آيا هئا. عورت ڪا هئي جيڪا پنهنجي ٻچي کي به گودي نهارڻ ۾ به ته ان کي کير پياريان. اهو اڏي ڪٿي هو، قيدي آ ته ڀئي ڪٿي هو. پاڻ فرمايائون، ڏسو اها عورت نيڪ جڳ جي عادت ۾ به چاهي پئي ته منهنجو ٻچو ڪٿي آ، ان کي کير پياريان. ۽ سمجهو ٿا ته اها پنهنجي ٻچي کي انهي باهه ۾ اڇليندي. چيائين، اها عورت پنهنجي ٻچي کي باهه ۾ ڪٿان اڇليندي؟ جيڪا پيار ئي پيار ۾ اهڙي حالت ۾ به ڳولي پئي پنهنجي ٻچي کي کير پيارڻ جي لاء، سا پنهنجي ٻچي کي باهه ۾ ڪيئن اڇليندي؟ پاڻ فرمايو، الله سبحانه وتعاليٰ انهي ماء کان وڌيڪ رحيم آ توهان جي لاء بس توهين سمجهو ڪونه ٿا. شيخ رحمت جو همدردي جو شيخ، بردباري جو شيخ، شاهه به چئي وڃي ٻانهو ٻانهي جي غلطيون ٿي وڃن، گناهه ٿي وڃن، يقين ٻڌو به ڪر ڪري ڇڏي ٿو ان کي، من منهنجو ٻانهو موٽي پئي. جذباتي ناهي اسان جهڙو انسان هو نه، هن هيئن چيو وڃي نه نه وٺيس. نه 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 ڀلي ڇا به چئه ڇا به چئه رب توکي نه وٺندو، توکي دل ڏيندو. تون موٽي پئه، تنهنجي موٽڻ جي لاء سڄي عمر نافرمانيون ڪري ڪري، سڄي عمر گناهه ڪري ڪري، سڄي عمر رب کي ڏکوئي ڪري، هاڻ پڇاڙي عمر ۾ اچي جيڪڏهن تون سچي دل سان وري به رب ڏي موٽين ٿو، رب فرمائي ٿو، اڄا ٻانها، تو تي ڪو حساب ناهي. ٿيندو ڪير هيئن؟ سڄي عمر ڪنهن کي ڏک هجي، پڇاڙي عمر ۾ اچي چوي ٿو ته واهه جي توهان معاف ڪندو، ڪو ماڻهو معاف ڪونه ڪندو. سڄڻ سڄي عمر مون کي ڏکويو اٿئي، هاڻ تون معافي وٺي اچ. پر رب ڇا ٿو چئي؟ اڏيا ٻانهيا اڏيا. ڪيڏو بردبار حليم اسان جون ڳالهيون ٻڌي ٿو پر انهن تي صبر ڪري ٿو، تڪڙ ڪري انهن تي اسان کي نٿو ڏي وٺي ته جيڪر زمين تي ڪا چرندڙ پنندڙ شيء نه رهي. ايڏو مهربان آ. صحابه رضي الله عنهم هڪ دفعي جنگل مان ويا پئي سفر ڪندو. سفر ڪندي ڪندي ڪن صاحبن هڪڙي وڻ ۾ ڪي پکي ڏٺا، ٻچا. اهي ٻچا وٺي هن جوڄي ۾ لاٿا ۽ اڳتي هلڻ لڳا. ٻچا ماڻهو جيئن پاليندو آ، ٻچا جيڪي هوندا آهن سي سڀ کان ڪي وڻندا آهن، ننڍڙا هوندا آهن، سڀ کان ڪي وڻندا آهن. انهن کي وڙهياسين، انهن جي پاڻ پاليندا آهيون، انهن جو ڌنڌو اسين پالينداسون. اڳتي هلڻ لڳا ته هنن جي ماء ڪا ٻئي وڻ تي ويٺي هئي، جنهن اهو سارو لقاء ويٺي ڏٺو، چي منهنجن ٻچن کي ڪو کنيو وڃي. ڇا ڪيائين؟ پنهنجي پاڻ کي کڻي اچي پنهنجي ٻچن جي جهوليء ۾ اڇلي. ڇو ته ٻيو ڪو طريقو ڪونه هوس پنهنجي ٻچن کي ڇٽرائڻ جو. اهو طريقو هوس جو پنهنجن ان ٻچن سان پاڻ کي ٻچي اڇلي. پاڻ فرمايائون صلّي اللّٰه عليه وسلّم جن. الله سبحانه وتعاليٰ پنهنجي ٻانهي سان انهي ماء کان وڌيڪ مهربان آهي. رب توهان کي نه ٿو ٿو ڇڏي. رب توهان جي توهان کي عذاب ڪري ڇا ڪندو؟ ان جي ڪهڙي ضرورت آهي؟ ان جا جان، ان جي ڪائنات، ان جي ملڪيت. ان جي مملڪت، بادشاهي، ان جي ذات ازل کان وٺي ابد تائين اڻ کٽ ذات، انهيء ذات جو حمد به بادشاهي، وقار اڻ کٽ آ. قرآن فرمائي ٿو، قل لو ڪان البحر قل لو ڪان البحر مدادا لڪلمات ربي ولو جئنا بمثله مددا اي جيڪڏهن توهين سمنڊ تان به رب جا. تعريف لکو سمنڊن سان، اهي ڦري مستوري پون. بلوچ ايڏا به وسي وڌندا، اهي ڪٽي وڃن سمنڊ. پر تهين تاري رب جي لکي ريس ڪندا، وري به واريو سمنڊ ۽ سمنڊن جيترا پيا آڻيو. رب جي تعريف توهان جي لکڻ جي وس جي ڳالهه ناهي. هاڻ خود نبي ڪريم صلي الله عليه وسلم ان کان وڌيڪ ڪير سمجهڻ وارو آهي؟ ان کان وڌيڪ ڪير الله کي سڃاڻڻ وارو آهي؟ الله ڪيتري قدر چاهي ڪير سڃاڻڻ وارو ڪونهي. جيڪا معرفت پاڻ کين کين الله ڏني هئي سا ٻئي ڪنهن جي آهي ئي ڪانهي. پر تڏهن به پاڻ هلي هلي ڇا ٿا چون، لا احصي ثناء عليک انت ڪما اثنيت علي نفسک. تنهنجي ثنا، تنهنجو حمد، تنهنجي ساراهه آئون شمار نه ٿو ڪري سگهان. تنهنجي ساراهه اها ئي آهي جيڪا تون ڪر پنهنجي پاڻ ئي، باقي ٻيو خير آهي. ٻيو ڪوئي تنهنجي قدار نه ٿو ڪري سگهي. انهن به هي لفظ چيا. الله جي ڪيتري قدر عظيم آ، انسان سان محبوب آ، محبت رکي ٿو، پيار ڪري ٿو، اٻاڏي کي باڏي کي ڇڏي ٿو. پر اهي زوري ڪير پتڪ نه وانگر وري ٿي پوندو ته ڇا ڪري، آزمائش آ. پر نه ته رب سائين ڪنهن نه ڪنهن نموني سان ٻانهي کي موٽائي ٿو ته ٻانهو پتي نه وڃي هيڏانهن وڃي. ۽ هي سمجهي، هي جڳهه سمجهڻ جي جڳهه. الله کي توهان جي هر اوچ نيچ، هر شيء جي خبر آ. هو هر ڳالهه ڄاڻي ٿو. ان هوندي به هو هر ڳالهه ۾ بت باريڪ چار ڪري من ماني کي ڏسي ٿو، مدد ڏئي ٿو. ان کي انهي نموني سان ورائي ٿو، مانو موجب موٽي اچي، وري اچي. مانو وري اچي مون ڏي موٽي اچي، مون کي ڇڏي نه وڃي. ٻانها، رب سائين فرمائي ٿو ته هي جي مون سان صلاح ٿيندؤ ته آئون توهان کي عذاب ڪري ڇا ڪندس؟ مون کي ڇا ورندو؟ مون کي ڪهڙو مزو ايندو؟ ڇا مزو ايندو مون کي؟ اهو ته توهان جو عذاب سزا به ته آئون ڏسان پيو وئي. انهيء ڪن فيڪون سان مون کي ڪهڙي دلچسپي ٿي ته توهان کي توهان کي تڪليف ڏيان؟ ڇو؟ رڳو توهين سزا ڏيو، ٻيو ڪجهه ڪونه. توهان جي پوء توهان کي هر ڪير کان ڦيرائي ٿو، ٿوري ٿوري تڪليف ٿيو، ٻانهو توهان کي موٽي اچي، ٻانهو موٽي اچي. پوء توهان ته ٻانهو حد کان نڪري ٿو وڃي، سمجهڻ جي ڪوشش ڪري ئي نٿو، پيو اڌ جي گوڙ تي هلي. پوء رب سائين ڇا ٿو ڪري سگهي ٿو؟ نه ته رب سائين هن کي هر نموني سان ورائي ٿو. منهنجا پيارا ڀائرو! توهان جو رب هر طرح کان پيارو اٿو. الله جو قسم آ، ايڏو پيارو اٿو، ايڏو پيارو اٿو جو سوچو دماغ تي غور ڏئي سوچو ته توهان کي پنهنجي ماء وسري ويندي. پنهنجي ماء وسري ويندي. رب جو پيار ڏسي پنهنجن انهن ڪوتاهين تي نظر وجهو. پنهنجي گناهن تي نظر وجهو. پنهنجي هلڻ کي ڏسو. پنهنجي عبادت کي ڏسو. رب جي رويي کي ڏسو. رب جي مهرباني ڏسو. ان هوندي رب جو قرب ڏسو. توهان سان محبت ڏسو. توهان کي هر ماء وسري ويندي. ٻيو ته ٺهيو ماء وسري ويندي. اهڙيون رب جون مهربانيون آهن. ۽ رب جي ذات سهڻي، حسين، خوبصورت، جنهن کان سونهن کان انهي کي انهي جي سونهن ڇهي ها، انهي کان اهو سونهن آهي ئي ڪانه ڪجهه. جنت به سهڻي آ، جنت به سهڻي آ. سالن سال ويٺو ڏسندو انسان انهي جنت کي نظر ڪونه ڪڍي سگهندو، سهڻي آ. پر الله سبحانه وتعاليٰ سڀ کان سهڻو آ. ايڏو حسين وري ايڏو شفيق مهربان. ڪجهه خدا جو قسم آ ته ڪجهه چئي نٿو سگهان ته پريشان به ايتري قدر مهربان آ. دل نٿي مڃي ته رب اهو اسان کي جانور جي باهه ۾ اڇليندو. پنهنجا گناهه ڏسون ٿا، چئون ٿا ته اسين هاڻي ڪيئن بچنداسون. ها جڏهن رب جي رحمت کي ڏسون ٿا، ته دل کي آٿت اچي ٿي ته اهڙو رب اسان کي ڪيئن ڇڏيندو، جيڪو هتي دنيا ۾ اسان کي ڪونه ٿو ڇڏي، سو اسان کي محشر جي ميدان ۾ قبر ۾ ڇڏيندو؟ ته ڀلي منهنجو ٻانهو ئي ڇڏي. قطعي نه، اتي انسان کي رب جي وڌيڪ ضرورت آ، اتي وڌيڪ جڏهن دنيا ۾ نٿو ڇڏي، پوء قبر ۾ ڪيئن ڏيندو؟ تنهنجي تنهنجي مٿان هر هڪ نگهبان هوندو. فرش آ اهو ئي ڪران جيڪو رب چاهيندو. ذري ذاتي نه ڪري سگهندا. اهو رب ايڏو حليم رب، ايڏو محبت وارو رب اسان کي ڇڏي ڏيندو؟ پيارا ڀائرو! رب جي محبت جو اندازو لڳائي نه ٿا سگهو. ڪڏهن لڳائي ڪونه سگهندو. ڇا ان جي محبت آ. جيترو گهڙندو ايتري محبت ۾ اوترو توهان جي اڳيان محبت جا دروازا کلندا ويندا، کلندا ويندا. رب تنهنجو اڃا به وڏو رحيم آ. کولي جو دروازو ته ايترو رحيم آ ته رب تنهنجو اڃا به وڏو رحيم آ، اڃا به وڏو رحيم آ. اهڙي محبت اهڙي رڳو انسان رب جي ڪا مهرباني محبت انعام اڪرام ڏسي نه ته انسان جيڪڏهن شرم کان خدا جو قسم آ ڪنڌ ڪونه کڻي سگهي. انسان رڳو رب جون نعمتون ڏسي ۽ پنهنجون نافرمانيون ڏسي ته ڪنڌ ڪونه کڻي سگهندو. تون رب سائين تنهنجو مون سان هي رويو آ، حالانڪ تون بادشاهه آهين. بادشاهه ڪنهن جو؟ ماڻهو جو. هر شيء جو. جا ته هو بادشاهي آهي ئي ڪانه. جيئن هر وقت چاهي ڪري سگهين ٿو. ڪا پرواهه ڪانهي توکي. سارن جانن کي وڃي سڀني کي جنت ۾ اماڻي ڪوئي توکان پڇڻ وارو ڪونهي. سڀني جهنم سڀني کي جهنم ۾ اماڻي ڪوئي توکان پڇڻ وارو ڪونهي. پر تنهن هوندي به تون ايڏو مهربان آهين اسان تي ۽ اسان ۾ آهي ڇا؟ مٿي جو سور ٿو پئي ريٽون ٽار سڄي انسانيت ختم ٿيو وڃي. وري لاٿو سور تو ته هاڻي اسان جهڙو انسان ڪونهي. وري جڏهن مٿي ۾ سور ٿو پئي ٻٺ جو ادا وجود هن مان جان ڇٽي چڱو. اهو انسان. اڙي تو تو جهڙي انسان جي لاء ڪري رب سائين ههڙو ڪارخانو قدرت جو خلقيو. پنهنجون بي ڌيانيون ڪيئي، تو تي انعام ڪيئي، اقرار ڪيئي، ڇا نه ڪيئي. جي تنهنجي هر طرح سار سنڀال اٿئي. ڄائو هئين ته ڪير توکي کڻي ها ٻڌايو. ڄائو هئين ته ڪير کڻي ها. هڪڙو ڪوهه جهڙو ٻار، موٽڻو ٻار، ان کي ڪير کڻندو. پرائي ٻار کي ته هي ڪوهه موٽ ميڙيو. چلو ٺيڪ ڪوهه کنيو آهي ڇا سان. پنهنجو ٻار هوندو آهي ته کڻندو. پرائي ٻار کي چوندو پيشاب ويشاب جي ڪانڪون پاڻ کڻان. او الله! جا توکي انهيء حالت ۾ به نه ڇڏيو. توکي ضرورت هئي جو توکي ڪير خلق ڪرڻ وارو ڪونه هو، تون تنهنجي تنهنجي مري وڃين ها. گٽرن ۾ پيو هجين ها. پر چيان ٿو جي ماء جي دل ۾ ايڏي محبت وڌي، پيء جي دل ۾ ايڏي محبت وڌي، توکي کڻڻ جي لاء بيتاب. جيڪي پرا ٻيا ماڻهو پرا پنهنجي پٽ پراڻ پراڻ ٻارن کي. کلڻ لاچار ڪونهن، تنهنجا پنهنجا ماء پيء کلڻ جي لاء بيتاب آهن، پيا توکي کلائيندا. پٽڙا هيئن، پٽڙا هيئن، من منهنجو پٽ کلي. هي ڇو ڇو ڪهڙي رب مهرباني داخل ڪئي آ مان جي دل ۾. ته ربو جي ٻانهي سان بيزن نه ٿئي. ڪهڙي رب جي مهرباني آ. سوچجي ته جيڪڏهن انتهائي ڪانهي. رب جي مهرباني جي رب جي محبت جي انتها ڪانهي. ڪهڙي فبأي آلاء ربڪما تڪذبان رب سائين تنهنجي ڪهڙي نعمت جو اسين شڪر ادا ڪيون، ڪهڙي نعمت کي اسين پورو ڪيون. گناهه ته گناهن جو ته شيء ڪونهي اها ته پاسي تي پر تنهنجون رحمتون ۽ نعمتون جيڪي آهن انهن کي به شمار اسين ڇا ڪيون ڪيڏانهن ڪيون. جيترو سوچون ٿا اڃا وڌندا وڃون ٿا رب جي مهرباني ۾. تون رحمتون اڃا ٻيون ٿين. اسين تنهنجي ڪهڙي مهرباني ڏسون، تنهنجي ڪهڙي مهرباني کي اسين ڪوڙو ڪيون ته هي ڪانهي. تنهنجي رب هر مهرباني آهي پر ۽ اسان جي گناهن جو به انتها ڪانهي. اسان جي گناهن جي او هڪ هڪ منٽ ۾ ڪئين نافرمانيون پيا ڪيون، ڪئين نافرمانيون. هيڏانهن ڏسڻ، هي غلط ڳالهه ٻڌڻ، غلط ڳالهه چوڻ، ڏاڙهي ڪوڙائڻ، زبان مان برو ڪلمو چوڻ، حرام کائڻ، ڪئي ڳالهيون آهن. هڪڙي لمحي ۾ ڪئين گناهه اسين ڪيو ٿا وڃون، پر تنهن هوندي رب جي رحمت چئي ٻانها اڄ اڄ. انهيء کان وڌيڪ ڇا کپي؟ خدا جو قسم جيڪر رب انسان انهيء رب جي رحمتن کي ڏسي، نعمتن کي ڏسي، جيڪڏهن قد ڪونه کڻي سگهي، تڏهن ته پاڻ فرمايائون ته رب جون ٻڌو ايتريون مهربانيون، اولا عبدون بي بي پاڻ رات جو نماز پڙهندا هئا ته سندن پير مبارڪ سڄي پوندا هئا. بيهڻ جي ڪري، گهڻي بيهڪ جي ڪري سڄي پوندا هئا. بي بي صاحبه فرمائيندي هئي، سائين توهين ايڏي بندگي ڇو ٿا ڪيو؟ توهان کي ته الله سائين پريان پنهنجا اڳيان پويان گناهه سڀ معاف ڪري ڇڏيا آهن. توهان کي ڪهڙي ضرورت آهي جو ايترو ڪرڻ جي؟ پاڻ ڇا ٿا فرمائين، افلا اڪون عبدا شڪورا. پوء چئون جيڪڏهن ته جنهن رب مون تي ايڏي مهرباني ڪئي آهي، آئون ان جو شڪر گذار بندو به نه بڻجان. جيڪو ان کي مهربانين جو صلو ڪونهي منهنجي عبادت، منهنجي عبادت، منهنجي بندگي مهربانين جو، منهنجي نعمتن جو صلو ڪونهي، بلڪ شڪر آ. هي رڳو شڪر نه ٿو ڪري سگهان ته جنهن رب هيڏو ڪيو آ، ان جا ايڏو شڪر نه ڪيان. الله اڪبر. ڪيترو شڪر بچا رهي ٿا مهرباني اڃا وڏي ڪونهي منهنجا ڀائرو الله تعالي جي ذات کي سڃاڻو ان کي چڱي طرح پنهنجي دل سان ٺاهيو هر ڳالهه کان وڌيڪ انهي جي متعلق پڙهو رب جي متعلق تان توهان کي معلوم ٿئي ته اسان جي رب ڪهڙي ذات آهي، ڇا آهي ان ۾، ان ۾ خصوصيتون ڪهڙيون آهن. خصوصيتن کان خبر پوندي ته ان جي ذات ههڙي آهي. اڄ اسان کي رڳو خبر آهي الله جي نالي جي، جو سمجهون ٿا ته بس الله وڏي جو ڪم اهو آهي جو جهنم ۾ ڀري اسان کي هڻندو. بس اڙي خدا جا بندا، اها اٿئي هڪڙي صفت. ڪافرن جي لاء، پر تون پنهنجي پاڻپ جي لاء پڙهه سين ڪهڙيون صفتون آهن؟ رحمان آ، رحيم آ، قدير آ، حليم آ، حڪيم آ، شفيق آ، ملڪ آ، قدوس آ، سلام آ، مؤمن، مهمن، مهيمن. عزيز آ، جبار آ، متڪبر آ، سڀ صفتون تو جي آهن. الخالق البارئ المصور الغفار القهار الوهاب الرزاق الفتاح القهار آ، قهار آهي ڪا جيڏا؟ ڪافرن جيڏا، ان جيڏا سخت آ. پنهنجي ٻانهي جيڏا نه. جهڙو به آهي منهنجو ٻانهو آ. آئون پنهنجي ٻانهي کي خوار نه ڪندس. قيامت ۾ خوار نه ڪندس سڀني منهن تي. ٻانها ٻانهي کي قيامت جي ڏينهن سڏائي رب سائين پڇندو، ٻانهو ويچارو ڊڄندو ايندو، ڌڪ ڌڪ ڪندو ايندو ته جو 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 ساهه نڪري. رب سائين سڄي جهان کان لڪائي پڇندس، ٻانها تو هي هي ڪم ڪيا؟ چيو، ها سائين. هي ڪم ڪئي؟ فلاڻي ٽيم تي ڪندو هئين؟ ها سائين. هيئن ڪئي؟ ها سائين. ان کي به ڪندي نه هاڻي ڪم لهي آ. چئي ٿو، ٻانها هاڻ هجان دنيا ۾ موجود توکي ڍڪيو. اگهاڙو ڪونه ڪيم توکي. اڄ به توکي ڍڪيان ٿو، ڪي خبر مون کي آ وي توکي. هاڻ وڃ جنت ۾. منهنجو ٻانهو آهين نه. منهنجو ٻانهي کي خوار ڪونه ڪندو. الله جي رحمت اها شيء آهي. الله تعاليٰ کان دعا آهي اسان تان سڀني مسلمانن کي سمجهڻ جي توفيق عطا فرمائي. پنهنجي رب کي سڃاڻڻ جي اک عطا فرمائي. ٻيو نه رڳو سڃاڻون رب کي. ڪهڙيون ڪهڙيون سڃاڻون اسان جي رب ڇا آهي رڳو اهو سڃاڻون. اهو سڃاتو ته ڇا ڪم آيو. الله کان دعا آهي اسان اسان سڀني مسلمانن کي هدايت ڪري سنڌ رسي اتاري خاتم الخيمان تي واخر دعوانا الحمد لله رب العالمين. ساٿين کي گذارش آ ته سائين جي طبيعت ناساز آ سائين جلدي ويندو سائين جون دعائون.